السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي ۾ ڀليڪار مان آهيان مبشر سولنگي سڀ کان پهرين هڪ نظر هيڊلائن تي. I M F چيو آهي ته پاڪستان سان بجلي ٽيرف ۾ تبديلي تي ڳالهه ٻولهه هلندڙ آهي، بجلي جي قيمتن ۾ تبديلي جو بار غريب طبقي مٿان نه پوڻ گهرجي. I M F عملدارن جو وڌيڪ چوڻ آهي ته جائزو وٺنداسين ته ٽيرف ترميمون حڪومتي واعدن سان هڪجهڙائي رکن ٿيون يا نه، مهانگائي ۽ معاشي استحڪام تي اثرن جو جائزو ورتو ويندو. باني پي ٽي آء جي ضمانت تي آزادي لاء درخواست داخل، بئريسٽر سلمان صفدر ۽ خالد يوسف اسلام آباد هائي ڪورٽ ۾ درخواست داخل ڪرائي ڇڏي. توشا خانه ٽو ڪيس ۾ باني پي ٽي آء جي سزا معطل ڪرڻ جي استدعا. درخواست ۾ موقف اختيار ڪيو ويو آهي ته باني پي ٽي آء جي هڪ اک سنگين بيماري ۾ مبتلا آهي، ان بيماري جو علاج جيل ۾ ممڪن نه آهي، ضمانت تي کيس آزاد ڪيو وڃي. وڏي وزير سيد مراد علي شاهه چيو آهي ته دهشتگردي مان ڇوٽڪارو حاصل ڪيو آهي، ڪچي جي ڌاڙيلن جو به خاتمو آڻينداسين، دهشتگردي ۽ ڏوهن خلاف پوليس ڀرپور ڪارروايون ڪيون آهن. سنڌ پوليس جي بهادر آفيسرن ۽ جوانن جي ڪري ئي صوبي ۾ امن قائم ٿيو آهي. Saeedabad police training college ۾ passing out تقريب کي خطاب ڪندي وڏي وزير وڌيڪ چيو آهي ته ڪجهه ڏينهن پهريان دادو جي ٽن بهادر سپاهين شهادت ماڻي. صوبي ۾ ڪجهه مهينن دوران پوليس آفيسرن ۽ جوانن بهادري جو مثال قائم ڪيو آهي. ڪراچي ۾ سي ٽي ڊي جو ڊي ايس پي علي رضا شهيد ٿيو. ڪچي ۾ هلندڙ سال 27 ڌاڙيل مارجي ويا، 81 کي گرفتار ڪيو ويو، 153 ڌاڙيلن سرينڊر ڪيو آهي. وزيراعليٰ پنجاب پاران ڪچي جو 100% علائقو ڌاڙيلن کان خالي ڪرائڻ جي دعويٰ. مريم نواز چيو آهي ته ڪچي جو سڄو علائقو ڪليئر ڪيو ويو آهي، ڌاڙيلن خوف جو ماحول پيدا ڪري ڇڏيو هو، ماڻهن کي اغوا ڪيو ويندو هو، رياست اندر رياست قائم ڪئي وئي هئي. مريم نواز وڌيڪ چيو آهي ته ڪچي ۾ رياست جي رٽ کي چئلينج ڪندڙن سان ڪا به رعايت نه ٿيندي، ڪچي ۾ هاڻي ڌاڙيلن جي ڪا به جاء نه آهي، سنڌ حڪومت ۽ سنڌ پوليس جي تعاون کانسواء آپريشن ممڪن نه هو. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته ايران ۾ اقتدار جي تبديلي بهترين شيء هوندي ۽ اها ٿي سگهي ٿي. اهي 47 سالن کان رڳو ڳالهيون ئي ڪري رهيا آهن، دنيا جو سڀ کان وڏو جنگي ٻيڙو وچ اوڀر موڪلي رهيا آهيون، ايران سان ڊيل نه ٿي ته اسان کي ان جي ضرورت پوندي. ميڊيا سان ڳالهائيندي آمريڪي صدر وڌيڪ چيو آهي ته اسان جو هڪ ٻيڙو اڳ ئي وچ اوڀر ۾ موجود آهي، ايران کي سنگين نتيجن کي منهن ڏيڻو پئجي سگهي ٿو، اسين چاهيون ٿا ته ايران سان ڊيل ٿئي.